اے است، اے است نے افک بادوی، نی سینہ ٹی خاموش ہوغنگس۔ اے است ننے وخت اس ہوش اٹ ہتیسہ، وخت اس ننے بے ہوش کننگس۔ نی چاسہ دا دنیا ارا استے اوار الیپک، نی ہوغسہ نیتون اوار خنک ہم ہوغرہ۔ ننے ننا زندگی ٹی اور ننا جوانی ٹی ہچو سواد ملپک، ہچو سواد ملپک، ہچو سواد ملپک۔ اینو موسم و تبدیل ہنا کنا سوزو، ہندا بس کنا دلیل ہنا کنا سوزو۔ اینو خنک کنا پرنگو ہنا کنا سوزو، سوچاک پین وڑ مننگو ہنا کنا سوزو۔ اینو موسم و تبدیل ہنا کنا سوزو، ہندا بس کنا دلیل ہنا کنا سوزو۔ اینو خنک کنا پرنگو ہنا کنا سوزو، سوچاک پین وڑ مننگو ہنا کنا سوزو۔ دا شاعری ءِ نن تو گدر کلی میراجی آن محب اللہ مہر میراجی نا رابطہ نمبر 0332261174۔ دا دوتا لکیر ہنا کنا سوزو، ڈارا شاغفے فقیر ہنا کنا سوزو۔ ای تو ٹی خنانٹ ہنا کنا سوزو، استو نن درستی اوغانٹ ہنا کنا سوزو۔ اینو موسم و تبدیل ہنا کنا سوزو، ہندا بس کنا دلیل ہنا کنا سوزو۔ دا خنک کنا پرنگو ہنا کنا سوزو، سوچاک پین وڑ مننگو ہنا کنا سوزو، ہنا کنا سوزو۔ دا سختی مسینا کنا سوزو۔ اونا سیلیک حیرانو ہنا کنا سوزو، کنے آن زیادہ او اوغانو ہنا کنا سوزو۔ اینو موسم و تبدیل ہنا کنا سوزو، ہندا بس کنا دلیل ہنا کنا سوزو۔ دا خنک کنا پرنگو ہنا کنا سوزو، سوچاک پین وڑ مننگو ہنا کنا سوزو، ہنا کنا سوزو۔ دشمن تے خارٹ کوٹ نا کنا سوزو، نی دردی او شعر لیکوٹ نا کنا سوزو۔ موئی پھلا لگت خاخر نا کنا سوزو، دل جان شیتے بیان کرینا کنا سوزو۔ اینو موسم و تبدیل نا کنا سوزو، ہندا بس کنا دلیل نا کنا سوزو۔ دا خنک کنا پرنگو نا کنا سوزو، سوچاک پین وڑ من۔